لاہور ءَ بلوچستان ءِ ممتاز کلب گوادر جمخانہ ءُ پاکستان international business industry and commerce ءِ نیام ءَ مفاہمتی یادداشت، MOU ءِ سرا دستخط کنگ بیتگ۔ آئی ءِ تہا PIBPIC ءِ اراکین ءَ گوادر جمخانہ ءِ کارپوریٹ، فاؤنڈر، فیملی ءُ مستقل رکنیت ءِ سرا 30% داں ہاسیں رعایت دیگ بیت۔ ایران ءِ صدر مسعود پزشکیان ءَ گوشتگ، جنگ کسی مفاد ءَ نہ اِنت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، کش ءُ چیل کم کنگ ءِ واستہ ہمک عقلی سفارتی راہ اختیار کنگ لوٹیت۔ مسعود پزشکیان ءَ گوشتگ، دژمن ءِ سرا عدم اعتماد باہمی روابط ءَ محتاط بیگ ہژدری اِنت۔ گوادر جمخانہ کلب ءُ پاکستان انٹرنیشنل فریٹ فارورڈ ایسوسی ایشن ءِ نیام ءَ مفاہمتی قول بند ءِ سرا دستخط بیتگ۔ گوادر جمخانہ کلب ءِ صدر احمد اقبال بلوچ ءُ پاکستان انٹرنیشنل فریٹ فارورڈ ایسوسی ایشن ءِ چیئرمین جمیل احمد ءَ قول بند ءِ سرا دستخط کتگ۔ ایرانی دری کارانی وزارت ءِ ربالکار اسماعیل بقائی ءَ گوشتگ، دومی دور مذاکرات ءَ ایرانی ڈل پاکستان ءَ نیاینت۔ آئی ءَ گوشتگ، امریکہ ءَ سیز فائر ءِ ہلاپ ورزی کتگ، سفارتی عمل ءَ دیم ءَ برگ ءَ سنجیدگی پیش نہ داشتگ۔ ایران یک پرامن ملکے، امریکہ ءِ تجاویز غیر سنجیدہ ءُ لوٹ ناجائز اَنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ ڈپلومیٹک انکلیو ءَ امریکی سفارتخانہ ءِ تر ءُ تاب کتگ۔ آئی ءَ امریکی سفیر نیتلی بیکر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان امریکہ ءِ سیادی، دیمروی دیگ، دمگی نوکتریں جاورانی سرا گپ کتگ۔ چوشکہ اسلام آباد ءَ بیوکیں گپ ءُ تران ءِ دومی راؤنڈ ءِ واستہ سیکورٹی انتظامات ءِ سرا گپ ءُ تران کتگ۔ ملک ءِ جتائیں شہراں لوڈ شیڈنگ ءَ چہ بیپار، وانگ ءُ زانگ ءِ چست ءُ ایر اثرمند اَنت۔ کوئٹہ ءَ 4 ءَ بگر 6 کلاک ءِ لوڈ شیڈنگ، مہلوک تکانسر۔ بلوچستان ءِ ایدگہ ضلع 8 ءَ بگر 10 کلاک ءِ لین ءِ بندش اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر منعم ظفر ءَ لوٹ کتگ کہ الیکٹرک گوستگیں 22 سال ءِ فرانزک آڈٹ کنائینگ بہ بیت۔ مروچی ما توہین آمیدگس ءَ درخواست جم داتگ۔ سال 2025 ءَ آمیدگس ءَ پرمان داتگ نیپرا یک ماہ ءَ لوڈ شیڈنگ ءِ پسو جم بکنائینیت، بلے 6 ماہ گوست، بدترین لوڈ شیڈنگ ءَ ابید پسو جم کنگ نہ بیتگ۔ لسبیلہ ءِ دمگ ہنگول ءَ نانی مندر ہندو برادری سالانہ میلہ بندات بیتگ۔ ملک ءِ جتائیں دمگاں ہندو یاتری نانی مندر ءَ سر بیتگ ءُ وتی مذہبی رسومات ادا کنگ ءَ اَنت۔ میلہ داں 3 روچ ءَ برجاہ بیت۔ لبنان ءَ اسرائیلی فوج ءِ جنگ بندی ہلاپ ورزی برجاہ اِنت۔ لبنان دمگ کفر کلہ ءَ اسرائیلی طیارہ تازہ بمبگواری کتگ۔ ربالکار زائنسٹ فوج ءَ گوشتگ کہ کفر کلہ ءَ یک میزائل لانچر نشانگ جوڑ کنگ بوتگ۔ جنوبی لبنان ءِ شہری ءَ لوگ ءَ واتر نہ آہگ ءُ دریائے لیتانی ءَ چہ دور بوگ ءِ وارننگ دیگ بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 بگر 35 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 25 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ خضدار ءَ باغبان باجوئی دمگ ءَ ویل پیش اتکگ۔ ویل نیام ملزم ءِ تعاقب دمگی مردم ءُ پولیس ءِ نفری قائم خانزئی ایریا موجود بوتگ۔ اے نیام ءَ ناشناسیں سلاہ بندیں مردم ءَ زوت حال زوت رستگاں تیرگواری بندات کتگ۔ چرشی آسر ءَ پولیس اہلکار سمیع اللہ باجوئی ءُ یک لیڈی کانسٹیبل بیران، جبکہ ایڈیشنل SHO محمد ابراہیم شیخ ٹپی بیتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گوشتگ، زالبول پولیس کانسٹیبل ملک ناز بہادری ءِ نوکیں مثال جوڑ کنان ءَ جام شہادت نوش کتگ۔ ملک ناز ءِ لوگ واجہ عبدالغنی ءَ ہم وطن ءِ واستہ قربانی داتگ۔ سروزیر ءَ گوشتگ، حکومت بلوچستان اے گرانیں وہد ءَ شہید ءِ چکاں گوں ہمکوپگی۔ کوئٹہ ءِ دمگ اسپنی روڈ سی پیک چوک ءِ سرا ٹریفک ویل ءَ زالبول لیبی آرزو حیدر علی ٹپی بوتگ۔ کہول ءِ مردم ءِ ردا آرزو حیدر علی موٹر سائیکل سلپ بیگ ءِ سبب ءَ کپتگ۔ ٹپی لیبی زوت نزیکیں ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ ضلع بنوں ءَ خوارج ءِ موجودگی ءِ ہال ءِ سرا انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ وتکش ارش ءِ مرکزی سہولت کار ءَ ہوار دو ناشرکار کشتگ۔ I S P R ءِ ردا ترندیں تیرگواری ءَ ہلاک بیوکیں خوارجی لیڈر وحید اللہ عرف مختیار ءُ یک دگہ وتکش بمبارے شامل اِنت۔ حب ءِ دمگ گڈانی موڑ ءِ نزیک ءَ مسافر کوچ ءَ آس لگتگ۔ ڈپٹی کمشنر حب ءِ ردا ویل ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ، جبکہ کوچ ءَ سوار ڈرائیور ءُ کنڈکٹر باحفاظت ڈن ءَ در اتکگ اَنت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ اپوزیشن لیڈر میر یونس عزیز زہری ءِ قیادت ءَ بلوچستان اسمبلی اپوزیشن اراکین گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ پارلیمانی امور، آؤکیں مالی سال ءِ بجٹ، ترقیاتی منصوبہ ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ حکومت ءُ اپوزیشن آؤکیں مالی سال پبلک سیکٹر ڈیولپمنٹ پروگرام ءِ ترجیحات ءُ عوامی ضروریات ءَ چہ ہم آہنگ کنگ ءِ سرا تپاک کتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ مصروف شاہراہ ءُ بازاراں نجی ءُ غیر مجاز موٹر سائیکل اسٹینڈ ءِ گیشی ءَ چہ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ شہر ءِ جتائیں دمگاں بے سرکاری اجازت ءَ اے جوڑ کنگ بوتگ اَنت، ہما کہ ٹریفک ءِ روانی ءَ آڑوکی اَنت، چوشکہ شہریانی کیسگ ءِ سرا ہم گیشیں بوجھ لڈگ بیتگ۔ پاکستان یک بر پدا میان استمانی چست ءُ ایر ءِ مرکز جوڑ بوگ ءَ اِنت۔ اودا امریکہ ءُ ایران ءِ نیام مذاکرات دومی دور اسلام آباد ءَ گمان اِنت۔ ڈونلڈ ٹرمپ ءَ وتی سوشل میڈیا پلیٹ فارم ءَ گوشتگ کہ امریکی نمائندہ مذاکرات ءِ واستہ پاکستان ءَ موجود باں، جبکہ اسٹیو وٹکوف ءُ جیرڈ کشنر بھی اے عمل ءَ ہوار اَنت۔ ضلع لسبیلہ شہر اوتھل ءَ برجمیں ہنگلاج ماتا نانی مندر میلہ ءِ دومی روچ ءَ ہم بازیں ہندو یاتریاں شرکت کتگ۔ میلہ ءِ موہ ءَ ضلع انتظامیہ، پولیس، ایف سی، کوسٹ گارڈ ءَ مشترکہ وڑاں فول پروف سیکیورٹی انتظامات کتگ۔